الرحمٰن الرحيم دوستو السلام عليڪم دوستو شاھ عبداللطيف ڀٽائي جو هي بيت آهي مجازي عشق مان ته چوي ٿو ته ڪوٺي ڪٺائون اڄ پڻ اکڙين سين سڏ ڪري پوء اکڙين سان ڪٺائون ماس ورهائي هليا ڪرنگهل ڇڏيائون ماس ته ورهائي ڇڏين پوء رڳو ڪرنگهو بچاين ڇڏيائون رڳو ڪرنگهو هڏا پڃرو وتواصو بالحق وتواصو بالصبر هاڻي انهيء جي معنيٰ آهي ته اسان حق تي آهيون ۽ تون صبر تي آهين، ائين اتي آهون، اها پاڻ ۾ ڳالهه ڪين. موئي، موئي ماريائون، موئي ماريائون، موئي معنيٰ مئل ته مان هيس انهيء کي ماريائون، مئل کي ماريائون، موئي ماريائون، کلي گهايو سڄڻي. چئي ٿو ته پوء اهو جيڪي گهاو ڏنن، کلي کلي مون کي گهاو ڏنن. اهڙو ئي بيت شاهه سچل سرمست جو آهي ته مل معشوقا مصلحت ڪيتي، عاشق قتل ڪريسون. هي ان سان مشابهت رکي ٿو بيت ۽ هن ۾ به معشوقن جو جمع ۾ ذڪر ڪيو آهي شاهه صاحب ماس ورهائي هليا ڪرنگهل ڇڏيائون تو دوستو هي هيو شاهه عبداللطيف ڀٽائي جو بيت هي سر بروو مان آهي سر بروو هڪ هندستان جي راڳڻي پر هي شاهه صاحب نج سنڌي موسيقي ۽ ان ۾ سر ۾ ان سر بروو کي وٺي آيو آهي اميد توهان کي پسند ايندو بيت پسند اچيو ته منهنجي پيج کي توهان فالو ڪيو شيئر ڪيو لائيڪ ڪيو توهان جا لک قرب الله حافظ.